سلام تخبركم تخطاتلتنا channel نايلوم معنتي مددناها بزعبا زي اموس اوف يوري زغبر زلو بيزنس يخو مغنياتو ابز حلفه سمون بزح سب كحتن غنيو زي بيزنس يواصل يخميو دابلو بزح سب كحتن غنيو جي ناتوم فيديوتات ولا سديدوم لي انا خاطر ناتوم فيديوتات تمركسه زي بيزنس زي يواصل يخميو زي بيزنس زي تناي معوات تقولتات كخميو تي 4000 سي كم سلامنتاي غيو بخاطر 4000 بحثيرو بملو كنشفونا ينات سبات زحتو ذا فيديو كسام وداتان رايا حراي هجي ابزا فيديو انتاي قبل صنيح ماني انتاي دا ايزي يجاما فلاور حدا سب كلتا ريكويرمنت يزلوا اتي ريكويرمنتو كلتا ترايو قداماي 500 انفست جبر انفست مالتي سو جبر بتناتو لانجويج ويكا بتناتو قنقا سو يزبال سو جبر حدا 500 كالي اتي ريكويرمنتو خا كلتا سبات مسل ازيا ابزا فيديو انتاي قبلنا صنيحو اسقا حديغا تحاد سب اندحر سقا 500 امتيخان كلتا سبكا انت امتيخان مجمرا اسقا كلتا سب تمصي يبلالو مالتي اوكي اندحر كلتا سب امتيخا اسقا اوكي اسقا كلتا سب امتيخا مالتي زوم كلتا سبات كا كلتا قومصلو مالتي اوكي زوم كلتا سبات كا كلتا قومصلو تحاد خاو هراي زوم كلتا سبات كا كلتهم تيوم اتوم كا كلتا زوم توخا كلتا قومصلو مالتي زيوم كا كلتا قومصلو كوم يزبلنا زلو اوكي هجي لك استزبلو زلو كم زي يزبل زلو اسقا اندحرتنا 4000 توسدكم كا كندي زيوم سبات كتمصالكا زيوم والا زوم كلتا دا امت اسقا كندي 4 ستيج على يبلالو حدا كلتا 3 4 نزيون يوتين 4 ستيج بلن زلو تقلالا هجي ابزي كندي سبات امتي خالغا تقلالا ابزا تحتي شومونت لو ابطال علوم كا كلتا لو مالتي ابطال علوم كا 4 لو سوري كاو شومونت مس 4 10 تقلتي مستوم كلتا 10 4 مالتي 10 4 مستي مساخا اندحر دميرنا يوم كا 10 5 يكونوا مالتي مس نفسها اندحر حسبك 10 5 هجي زيوم كلهم اندحر 5 متمتيوم 10 5 سبات علو مالتي 10 5 سبات اندحر بب 500 اربحنايو اوكي بب 500 اندحر اربحنايو 7500 يهبنا مالتي اوكي هجي 7500 تغلالا مالتي زيوم تمتخانا يزوم كلهم زوم تخايم سبات الصغادا ولا دوم كلتا دامس زوم كلتا 5 خاصه اذن 5 خايم مالتي زوم كلتا دامس ايمبر توم كلتا قان توم كاكلتم تيو مالتي باخا منغديوم توم كلهم زموت زلو مالتي اسخا كلتا سبات رايكم كانتم زلخا انت حاسب كايو نزوم كلهم از تحت خزلو اسخا انزلكم كايو يتوسد مالتي اسخا 5 خايم مغنياتو باخا يمتيوم زوم كلتا سب باخا متيوم توم كلتا قان توم كلتم تيو مالتي اوكي حجي 7500 تقلالا انا كل خوينو لو مالتي كاو كابزين 4000 وقنعها مالتي كابزين 4000 وقنعها اتن استرفق انعوم مالتي 3500 كانعوم مالتي زين كانعومين مالتن گنزب 3500 نعين وسدون هراي هجي انتاينا كنبل صنحنا كاب 15 سبات حدا سبي زعوت نبلالنا مالتي نزي جينا برسنتج اندحر قيرنايو حدا ابرسي 15 مالتي زنتاينا نبل زلنا مالتي حدا سب كاب 15 سبات يعوت مالتي نابنت انتاي مالتي نابنت 1 سنتيم اندحرالا كلتا غصات علوا اندحر تتصاوت علخا حدا سب تحنت غص حدا خا تحنت غص تحيزو هجين اتوم كلتا سبات كندي عدلالوم تاناتوم غص ناي منصاتو خولا اندحر كوينو حدا غص خلته مالتي حدا برس خلته ناتوم اندحرالو مالتي بالبرسنتج اندحر تحاسيبوخا ب100 اندحر اربحنايو 50% ناي معوات تخولو الو مالتي 50% كومو ناي مخسار ناي زي مبصع تخولو لو مالتي از مالتي جي اتي زاخساي نبلا زلنا نحنا قا حدا برسي 15 نبلا لنا نزا حدا برس 15 نا برسنتج اندحر نغيرا خوينا ب100 تراي نربحها مالتي انتربحنا يا كنديا تمصلنا 6% مالت اذا مالت كا 100% 6%
ሰባት ጥራዮም ዝዕወቱ ማለት እዩ ክንደይ ሰብ ከይኸስሩ እንድሕሪልና 100 ዝጎደሎ 6.6 እንድሕር ጌርና 93.4% ክሳራ ማለት እዩ 93.4 ሰባት ይኸስሩ ንብል ኣለና ማለት እዩ እዚ ማለት ከዓ ዋላ 93.4% ናይ ምኽሳር ተኽእሎ ኣለካ ኢና ንብል ዘለና ምክንያቱ ሓደ ኣብ ርእሲ 15 እዩ ዝዕወት ማለት እዩ 6.6% ጥራይ ናይ ምዕዋት ተኽእሎ ኣለካ ኢና ንብል ዘለና ሕጂ ንኣብነት ደሓን ብብዙሕ ሰብ ንኸይድ ምክንያቱ ሕጂ ሓደ ብርእሲ 15 ሰባት ጥራይና ተደኪና ፀኒሕና ሕጂ ንኣብነት 120 ንበሎም እዞም ሰባት 120 ሰባት ኣለዉ ንበሎም እዚኦም ማለት እዩ ኣብ ዝኾነ ዓለም ሊሚት ኣሎ ሰብ ምክንያቱ 7.1 ቢልዮን ሰባት ኣብዚ ዓለም ነብር ዝኾነኻ እቲ ሊሚቴሽን ስለ ዘሎ ንኣብነት ደሓን ብንእስ ዝበለ ቁፅሪ እንታን ክርዳእና ክንርኢ 121 ሰባት ኣለዉ እዚኦም ከዓ ኣብታ ሞሶፕላየር በሃል ቢዝነስ ኢንቨስት ክገብሩ ደልዮም ካብዚኦም ክንደይ ሰባት ጥራይ ክዕወቱ ይኽእሉ ክንሪኦ ኣለና ምክንያቱ 120 ሰባት ኣለዉ ካብዞም 120 ሰባት ከዓ 15 ሰባት ክገብሩ ኩሎም 4000 ክወሃብ እንድሕር ኮይኖም ሕራይ እንድሕር ነዚ ክንፈልጥ ኮይና ነዚኣ ብ15 ንመቕላ ማለት እዩ ብ15 ሰባት እንድሕር መቒልናያ 8 ክትበና እያ 8 ሰባት ጥራዮም ክዕወቱ ዝኽእሉ ካብ 121 ሰባት ንብል ኣለና ማለት እዩ በዚ ካልእ መንገዲ እንተሪእናዮ 112 ሰባት ከዓ ይኸስሩ ማለት እዩ ምክንያቱ 120 ዝጎደሎ 8 እንድሕር ጌርና 112 ሰባት እዚኦም ከዓ እቶም ዝኸሰሩ ማለት እዚኦም ማለት ከዓ እቶም 93.4% ሰባት እዮም ሕራይ እቶም 8 ሰባት 4000 ክወስዱ እዮም ንብል ኣለና እዞም 8 ሰባት 4000 እንድሕር ክወስዱ ኮይኖም ነርብሓዮ እንተርቢሕናዮ እዚ ክንደይ መፀና 4 ዝረብሖ 8 እንድሕር ኮይኑ 32.30 ተግዝጊርናዮ 32000 ማለት እዩ 32000 እዞም 4 ሰባት ጥራይ ክወስድዎም እዮም ማለት እቶም 8 ሰባት እቶም 8 ሰባት ጥራይ ክወስድዎም ሕጂ እንድሕር ተጠቕላላ ርኢናዮ እዚ ምኹን ድምስሶ ቦታ ከኣኽለና ሕራይ ሕጂ እቶም 120 ሰባት ጠቕላላ ገንዘቦም እንተሪእናዮ ብ500 እንድሕር ኣርቢሕናዮ ሕራይ 120 ዝረብሖ ብ500 እንድሕር ጌርና ክንደይ ዝህበና 60000 ጠቕላላ ገንዘብ 60000 እዩ ማለት እዩ ናይ ኩሎም ሰብ ዝኸሰበን ዘይከሰበን ማለት እዩ ሕራይ ካብዚኦም እቶም 8 ሰባት ዝኸሰቡ 32000 ወሲዶም ኣለዉ ካብዚአን ማለት እዩ ኦኬ ካው እንድሕር 32000 ን60000 ሓጉዲልናሉ 28000 ይመጽእ ማለት እዩ እዚ ማለት ተን 28000 እዚኦም ከዓ ናብቶም ሞሶፊየር እየን ዝኸዳ ማለት እዩ እዚኦም ከዓ ይወስዱን ሕጂ በቲ ካልእ መንፅር እንተሪእናዮ ዋላ እቶም 8 ዝኸሰቡ እንድሕር ንኣብነት ኢንቨስት ይግበሩ ንበሎም ካልእ ሰብ ጅኾም ይብል እቲ ሰብሲ ከምዚ ቼይን እንዳኾነት እያ ትኸይድ ከም ሰንሰለት ግን ኣይኮነን ሓደ ሰብ 15 እንድሕር መሊኡ እንደገና እዩ ናብቲ ክሳይ ዝኸይድ ኣብ ዝበዓሉ ኮማንኮም ኢሉ ይዛረብ ማለት እዩ ኦኬ እንድሕር ከምኡ ኮይኑ ከዓ ንኺድ ንኣብነት እዚኦም 8 ሰባት ናብ ሓደ ሰብ ይኸይዱ ንበሎም ንሓደ ሰብ ኮማን ክመልኡ ይክእሉን እዮም ምክንያቱ ሓደ ሰብ 15 ሰባት እዩ ዝኣኽሎ ዘድልዮ ማለት እዩ ኢንኦርደር ሓደ ሰብ እንድሕር 4000 ክወስድ ኮይኑ 15 ሰባት ከምፅእ ኣለዎ እዚኦም ግን 8 ጥራዮም 7 ሰባት ክተርፍዎ እዮም ማለት እዩ 7 ሰባት ክተርፍዎም እንተና 4000 ከምፅእ እንድሕር ኮይኑ እንድሕር እቲ ገንዘብካ ይምለስ ይብል ኣሎ ከዓ እንድሕር ገንዘብካ ክምለስ ይከኣል እንድሕር ይብለካ ኣሎ ሕራይ ዘን እቲ ሞሶፊየር 28000 ጥራይን ዘለዎ ተረዲኩም ኣሎ ምክንያቱ ተን 32000 እዚኦም ወሲዶም ኣለዉ ማለት እቶም 8 ሰባት 32000 ወሲዶም ኣለዉ እቶም 8 ሰባት ማለት እዩ እቲ ሞሶፊየር ከዓ በዓሉ ወሲዱ ኣለዉ ተን 28000 ማለት እዩ ናይ 121 ሰባት ሕጂ እቶም 112 ሰባት ከዓ ገንዘብና ምለሰልና ኢሎም እንድሕር ተዛሪቦም እዚኦም ንደምስሶ ክጥዕመና ሕራይ ሕጂ እንታይ ኢና ንብል ዘለና እቶም 112 ሰባት ምክንያቱ እቶም 8 ሰባት ተዓዊቶም እዮም ወሲዶም ኣለዉ 4000 እቶም 112 ሰባት ከዓ ገንዘብና ሃቡና ኢሎም ይዛረቡ ማለት እዩ ሕራይ ሃበና ምለሰልና ምክንያቱ ገንዘብና ምለሰልና ኢሎም እንድሕር ተዛሪቦም ክንደይ ዝኸውን ዘሎ ናይዞም 112 ሰባት ከዓ ናቶም ገንዘብ ከዓ ብ500 ስለ ዝሃቡ እንድሕር ኣጉዲልናዮ ዝሞን ደምስሶ ሕራይ
نزيوم اندحر أربحنا يا بحاموشة ميتي خندي مثلنا 56 شح مالتي 56 شح يمتصالو نايزيوم مالتي حرا هيجي نايزيوم 56 شح متصيلو اتي وانا موسب كا 28 شح تراي زلو ناي 120 سبات زوسدو مالتي هيجي كمولسولو مايكلني مخنياتو 28 شح 56 شح ببيني خندي ترف كندي كتورفوي مالتي اندحر اغديلنا يو كان 56 شح ب 28 شح هيبنا يوم نتوم سبات نتوم زقصرو اندحر هيبنا يوم كندي يخون مالتي 28 شح اكزاكتلي ترفي تورفو مالتي 28 شح كغفلالو እንደገና مالتي اندحر نقول سب كمولسولو خوينو مالتي اندحر ገንዘብ ካመል ሰልካ خوينو مالتي انت زي كوينو ገንዘብ ካ አይመለስኒ مالتي ምክንያቱ እቲ ዋና ሙሰብ 28 ሺህ ወሲዱሎ እቶም 8 ሰባት ካ 32 ሺህ ወሲዶም አለው ማለት እዩ እንድሕር ገንዘብ ካ ክምለስ ኮይኑ ኩሎም ቶም ዝቆሰቡ ገንዘብ ካ ክመልስዎሎ ማለት እዩ ከምዚ ያታ ቢዝነስ ማለት እዩ እጂ ተረዲምኩም ሆን ተስፋ ገብር ምክንያቱ ብንሽተይ ናምበር ዝገበርና ኩሉ ሓደ ዋላ እንተ ዕቢናያት ናምበር ወላ ሓደ ፉሊ ለውጥ አይመጽኒ ማለት እዩ ምክንያቱ ሊሚት አሎ ኤርትራውያን 1 ሚሊዮን ዲና ንኹም ገለ ዲና ንኹም ኣብ ኤውሮፓ ወፂና ካውን በዝሕ ዲና እንድሕርና ኣብነት ቶም 500 ሺህ ህዝቢ ኤርትራ ቶም ኣብ ኤውሮፓ ወፂም ዘለዉ እንድሕር ኢንቨስት ገይሮም ኣብዚያ ቶም 93 ነጥቢ 4% ሰባት ገንዘቦም ክኸስሩ እዮም ማለት እዩ ፍሉጥ ነገር እዩ ብዙሕ ዘደናግር ጉዳይ ሲብላ ንጂ ተረዲኩም ኾን ተስፋ ይገብር ማለት እዩ ታ ቢዝነስ እዚያ ማለት ቢዝነስ እኮ ይኮነትን እዚያ ሸፈጥ ያ ተጠንቀቁ እዚ ስካሚ ማለት እዩ ተጠንቀቁሉ ከምዚ ዓይነት ቢዝነሳት ገለ ምክንያቱ ንግዚኡ ክትዕወት ከለይ ካስኻ 15 ሰባት ለሚንካ ዳ ለማሚንካ ይሩቅ ተኻን ቤተሰብካ ዲም ገለ ዲም ኣምፂኻ ግን በተዘዋዋሪ ናይቶም ቤተሰብካ ገንዘብ ምስቲ ዋና መሰብኩም ካኻ ትማቀሉ ዘለኻ ማለት እዩ ብዙሕ ካል ወላ ሓደ ቢዝነስ የለን ምክንያቱ ከይፃዓርካ ዝመጽእ ገንዘብ ወላ ሓደ የለን 4000 ሲልካ ብኾፍካ ገለ ገለ ዝባህል የለን አንለስ ኾነ ነገር ፍሉጥ ከተዘይ ኮይኑ እዚ ከምዚ ዓይነት ቢዝነስ ዝባህል የለን ማለት እዩ ኦኬ ተጠንቀቁ ብለኩም ይደሊ ብስተረፈ ዝኾነ ሼር ሰብስክራይብ ላይክ አይትረሱ ሓደሽቲ ኮንኩም ንዛ ቻነል حراي كساب بخاله مدب نرخب سسناي